هو ٻيا مون کان سڀ ڀلا، مسيت جا ڪک آهن. عيب ڏٺا ماڻهن مون ۾ لک آهن. ٻيا مون کان سڀ ڀلا، مسيت جا ڪک آهن. عيب ڏٺا ماڻهن مون ۾ لک آهن. ڪيو قسمت مون کي غريب آ، هو ٻين جهڙو منهنجو نه نصيب آ. ٻيا مون کان سڀ ڀلا، مسيت جا ڪک آهن. عيب ڏٺا ماڻهن مون ۾ لک آهن. اسلام عليڪم يا علي مدد سڀ دوستو ڪيئن آهيو ۽ اميد اها آهي ته بلڪل ٺيڪ ٺاڪ هوندا ۽ منهنجو نيو البم اچي رهيو آهي اين ايم پروڊڪشن ۾ ۽ جنهن جا پروڊيوسر آهن ادا نويد مشوري ۽ جنهن جا چيف سليڪشن شاعر ادا اويس عباسي ۽ معشوق ڪورائي ۽ صوبو خان ته جنهن دوست کي اسان جي البم ۾ سانگ رکڻ هجي ته هن نمبر تي رابطو ڪندا جتي به هجو خوش هجو.